دومی کتاب۔ بچار، گوشدار و زندگ مان۔ کتاب مقدس ءِ ہواریں وانگی۔ دنیا ءِ ساچشت و بنی آدم ءِ بابت ءَ ہاوند ءِ کتاکاری۔ دومی کتاب۔ ہاوند ءِ شازوریں مرد۔ برات و گہاراں، حق و راستیں ہاوند ءَ زانئے؟ بیائے چندے انچیں مردمانی بابت ءَ شمارا سرپد کناں کہ آہاں ہاوند زانتگ ات۔ اولی عکس۔ دو برات۔ دو برات اتاں۔ مستریں برات ءِ نام عیسو ات کہ بے دروریں شکاری ات و کستریں برات ءِ نام یعقوب ات۔ یک روچے یعقوب ءَ یک وش تامیں ورگے ہڈ کرت۔ عیسو ءَ چہ یعقوب ءَ ورگ لوٹت، بلے آ وتی برات ءَ ورگ دیگ نہ لوٹگ ءَ ات۔ یعقوب ءَ وتی برات عیسو ءَ گوشت، یبرے وتی درائیں حق و مزاں منا بدے کہ مستریں برات ءِ حق اتاں۔ بلے عیسو ءَ وتی مال و ملکتانی پرواہ نہ کرت۔ آ بس وتی ہالیگیں لاپ ءِ پر کنگ ءَ پگرمند ءَ۔ بس یک وہدے ءِ ورگ ءِ ہاترا آئی ءَ وتی درائیں مال و مڈی بہا کرتاں، پرچا کہ یعقوب نام ءِ بزانت ہوں دروہگ ایں۔ آئی عادتانی دومی دروہگ مان ات۔ یعقوب ءَ وتی حقی ئیں برات اسحاق ءَ را ہم دروہت۔ دومی عکس۔ یعقوب ءِ واب۔ عیسو ءَ گوں یعقوب ءَ مزنیں کینگے دل ءَ ات۔ آ ایشی ءَ کشگ لوٹگ ءَ ات۔ پمشکاں یعقوب چہ وتی لوگ ءَ در روت۔ آئی ءَ رند وابے دیست کہ یک پدیانکے تچک ءَ مکیں۔ آئی سر ماں آزمان ءَ ایں۔ آئی ءَ ہاوند ءَ را چہ آزمان ءَ ہمے پدیانک ءِ برز ءَ گوں پرشتہ ءَ ایر دیان ءَ توارے اشکرت کہ زمین ءِ درائیں ٹک و نسل چہ تئی پژدر ءَ ردوم گراں۔ من گوں تو ہواراں۔ تو ہر جاہ کہ روئے، من ترا رکیناں۔ ہاوند ءَ زانتگ ات کہ یعقوب دروہی، بلے ہاوند ءَ یعقوب دوست ات و آئی ءَ شر کنگ ءِ توجیلی کت۔ پمشکاں ہاوند ءَ گوں آئی ءَ بازیں قولے کرتگ ات۔ سیمی عکس۔ یعقوب و لابن۔ یعقوب دائم ءَ اے دگہ مردم دروہتاں، بلے برے برے مردماں آئی ءَ را ہوں دروہت۔ یعقوب وتی ناکو لابن ءِ لوگ ءَ شت، پر آئی ءَ کارے کرت۔ یعقوب آئی ءِ کستریں جنک رافل ءَ گوں سور کنگی ات۔ آئی پہ رافل ءَ 7 سال لابن ءِ لوگ ءَ کار کرت۔ بلے لابن ءَ وتی مستریں جنک لیا ءَ گوں یعقوب ءَ سور دات۔ لابن ءَ گوں راخل ءَ آئی ءِ آروس یعقوب ءَ را دگہ 7 سال ءَ کار بست۔ پمشکاں یعقوب ءَ لابن ءَ را دروہگ ءِ پگر کرت۔ آئی ءَ چہ لابن ءِ رمگ ءَ پہ وتا جوانتریں دلوت جتا کرتاں۔ پمشکاں ہاوند ءَ یعقوب ءَ را گوشت کہ تو وتی پت ءِ ملک ءَ واتر برو۔ عکس چارمی۔ یعقوب ءِ گوں ہاوند ءَ دچاری۔ یعقوب وتی ملک ءَ روگ لوٹت۔ آ چہ عیسو ءَ ترسیت، پرچا کہ دومی ءِ دروہوکاں دائم بیر گری ءِ ترس بی۔ یک شپے وہدے یعقوب وتی ملک ءَ روگ ءَ ات، گڑا مردمے آئی ءِ کرا اتک، آئی ءَ سرجمیں شپ گوں یعقوب ءَ کشتی مڑت۔ وہدے روچ در کپگ ءَ ات، آئی ءَ یعقوب ءِ پاد تہی نیمگ ءَ چوٹ کرت و آئی رگ داشتاں۔ یعقوب زانتگ ات کہ اے مرد ہاوند ءَ دیم داتگ، بلے یعقوب نوں مڑگی نہ ات، بلے آئی ءَ گوشت کہ داں تو منا برکت نہ دئے، من ترا یلہ نہ دئیں۔ ہمے مرد ءَ یعقوب ءَ گوشت کہ تئی نام دیمترا یعقوب نہ بی، بلکیں اسرائیل بی، کہ ایشی ءِ بزانت یک شہزادگے گوں ہاوند ءَ زور چکاسی کن۔ ہاوند ءَ یعقوب ءِ زور پروشگی ات، دانکہ آئی فطرت بدل بہ بی۔ اسرائیل پہ وشی وتی کہول ءِ گورا کیت، آ ہاوند ءِ منوگریں راجے ءِ پت بی۔ برات ءُ گہاراں، وہدے ما دومی ءَ دروہگ ءِ جہد کناں، گڑا بزاں ما ہاوند ءِ ہلاپ ءَ کنگا آں۔ بلے ہاوند ءَ ہنچیں مردمے دیم دات کہ آ مارا بدل کنت۔ آ مردم عیسی مسیح انت۔ عکس پنچمی۔ یوسف ءِ واب۔ یعقوب بزاں اسرائیل ءِ دو زہگ اتاں۔ یوسف آئی ءِ دوستیگیں زہگ ات۔ یعقوب ءَ یوسف ءَ یک جوانیں گدے شر کت ءُ دات۔ بلے یوسف ءِ ایدگہ براتاں وش نہ بوت۔ پمشکا یک شپے یوسف ءَ وابے دیست کہ آ وتی براتاناں ہما واب ءِ ہالاں دات کہ آئی ءَ چے دیستگ ات۔ ما شما ڈگارے ءَ پہلے بست، بلے تئی پہلاں منی چاریں نیمگ ءَ انگیر کرت ءُ ہمائی ءَ را سجدہ کو۔ اے ہبر ءِ اش کنگ ءَ برات زہر گپتاں۔ اے واب ءِ مانا ہمیش ات کہ آ وتی کستریں برات ءِ دیما سراں جہل بکناں۔ پمشکا یوسف ءِ براتاں آئی ءِ سرا بد اتک ءُ اشاں آئی ءِ کشگ ءُ تاوان دیگ ءِ چک ءُ پداں بوتاں۔ عکس ششمی۔ یوسف اش بہا کرت۔ یوسف ءِ برات چہ لوگ ءَ ڈن وتی میش ءُ پساں چارینگ ءَ اتاں۔ یعقوب ءَ اشانی پکر بو۔ آئی یوسف ءَ گوشت کہ برو بچار، باریں تئی برات ءُ رمگ چون اَنت۔ براتاں وہدے یوسف ءَ دیست، گڑا ایشی کشگ ءِ پگر اش کرت۔ براتاں یوسف ءِ شوکیں گد در کتاں ءُ آئی ءَ را کورچاتے ءَ دور دات۔ چمیشاں یکے ءَ گوشت کہ برات ءِ کشگ ءَ مارا چی رسی؟ بیائے ایشاں یک گلامے کنیں ءُ بہا کنیں۔ ہمے وہد ءَ چیزے سوداگر ہمودا اتکاں۔ براتاں یوسف ءَ را چاندی ءِ 20 کلدار ءَ بہا کرت۔ پدا ایشاں یوسف ءِ ہما گد اپسی ہون پر کتاں ءُ پتارا گوشت کہ یوسف ءَ جنگلی ناہارے ءَ وارتگ۔ آ ہمے رنج ءُ گماں پر آئی پرسیگ بوتاں۔ عکس ہفتمی۔ یوسف ءُ بدیں جنین۔ ہما سوداگرانی کاروان مصر ءَ سر بوت ءُ ایشاں یوسف ءَ را بازار ءَ بہا کرت۔ نوں یوسف فوتیفر نامیں مصری مردمے ءِ لوگ ءَ ات۔ ہاوند یوسف ءِ گوما ات۔ آ وتی ہرچ کار ءَ سوبمند ات۔ پمشکا فوتیفر ءِ لوگ ءَ یوسف ءَ بدیں چمے ءَ چارت۔ آئی ءَ را گوں وت ہرابکاری ءَ گوشت۔ یوسف ءَ آئی گپ نہ زرت ءُ چہ فوتیفار ءِ گس ءَ در کپت ءُ شو۔ فوتیفار ءِ لوگی ءَ یوسف ءِ دارگ ءِ جہد کرت، گڑا آئی ءِ گد ءِ ٹکرے آئی دست ءَ ات۔ آئی ءَ ہمے ٹکر وتی لوگ واجہ ءَ را پیش داشت ءُ گوشت کہ یوسف گوں آئی بد پہلی ءَ بوتہ۔ پمشکا فوتیفار ءَ چہ زہر ءَ یوسف ءَ را گپت ءُ بندیگ جوڑ کو۔ عکس ہشتمی۔ یوسف ماں زندان ءَ۔ ہاوند زندان ءَ گوں یوسف ءَ ات۔ یوسف زندان ءِ دروگہ ءِ چماں نامدار بوان ات، پمشکاں ہمے زوتاں یوسف زندان ءِ کماندار کنگ بو۔ ہمے روچاں بادشاہ ءِ سردار ءِ ساکی ءُ نان پچوک زندان ءَ آرگ بوتاں۔ یک روچے ایشاں واب دیست، یوسف ایشان ءَ گوشت، واب ءِ بشارت ءَ ہاوند ءِ شان نہ ایں، منا ہما واب ءَ بگوش ایت۔ سردار ءِ ساکی ءَ گوشت کہ من واب دیستگ کہ انگوری درچکے کہ ایشی ءِ سے شاہ انت۔ من اے انگور زرت ءُ بادشاہ ءِ پیالہ ءَ پرنچتاں ءُ آ پیالہ بادشاہ ءَ را دات۔ یوسف ءَ گوشت کہ اے واب بشارت داں کہ سے روچ ءَ رند بادشاہ ترا چہ زندان ءَ در کاں ءُ ترا تئی پیشی اگدہ ءَ کاری۔ نان پچوک وتی واب ءَ گوشی، بلے آئی واب ءِ بشارت ایش ات کہ سے روچ ءَ رند آئی سر سندگ بو۔ ساکی آجو بو ءُ نان پچوک ءِ سر سندگ بو، انچو کہ یوسف ءَ گوشتگ ءَ ہما وڑ بو۔ بلے یوسف 2 سال انگت زندانی ات۔ عکس نہمی۔ بادشاہ ءِ واب۔ مصر ءِ بادشاہ ءَ یک وابے دیستگ ات۔ آئی ءَ دریا ءِ لمب ءَ ہفت زنڈیں گوک دیستگ ات ءُ ہفت لاگریں گوک چہ دریا ءَ در کیت ءُ ہمے زنڈیں گوکاں وارت۔ ہچ کس ءَ بادشاہ ءِ واب ءِ بشارت دات نہ کرتگ ات۔ ہمے وہداں سردار ساکی ءَ بادشاہ ءَ را یوسف ءِ بابت ءَ گوشت۔ بادشاہ ءَ زندان ءَ پہ یوسف نپر دیم دات ءُ یوسف ءِ واب ءِ بشارت بادشاہ ءَ را گوشت۔ آئی ءَ کہ ہرچی ہاوند ءَ را کنگی ایں، آئی ترا پدر کرتگ ءَ۔ 7 سال ءَ مصر ءَ جوانی ءَ آبادی بی ءُ ایشی ءِ پدا 7 سال ڈکال بی۔ بادشاہ ءَ زانت کہ یوسف ہاوند ءِ ارواہی گوانک ایں، پمشکاں آئی ءَ سرجمیں ملک ءِ حاکم یوسف ءَ جوڑ کت۔ عکس دہمی۔ یوسف مصر ءِ حاکم بوت۔ یوسف ءَ جوانیں کشارکاری کت ءُ 7 سال ءَ پہ بادشاہ ءَ دان یجا کرت۔ وہدے ڈکال ءِ 7 سال بندات بوتاں، گڑا آئی ءَ ہمے دان مردمانی سرا بہر کرتاں۔ اے وہداں کنعان ءَ ہم ڈکال ات۔ یوسف ءِ 10 برات پہ دان بہا زورگ ءَ مصر ءَ اتکاں۔ آہاں نزانت کہ حاکمی یوسف کنگا انت۔ یوسف وتی برات پجا آورتاں ءُ آئی ءَ اشانی سرا رہچاری ءِ بہتام بست ءُ زندان ءَ بندیگ کرتاں۔ یوسف وتی براتان ءَ گوشت کہ وتی گپانی پدر کنگ ءَ وتی کستریں برات ءَ منی دیم ءَ بیاریت۔ آئی یک براتے زندان ءَ بند کرت ءُ آ دگہ برات پہ دانانی وتی لوگاں برگ ءِ اجازت دات۔ عکس 11می۔ یوسف وتی اصل وتی براتانی دیما پدر کرت۔ نوں یوسف ءِ براتاناں مصر ءِ روگ ءَ ترس ات، بلے ایشاں انگت دان ءِ پکار بوت۔ ایشاں وتی درستاں چہ کستریں برات بنیامن ءَ ہمراہ کرت ءُ یوسف ءِ کرا سر کو۔ اے وہداں یوسف وتی اصل پدر نہ کرتگ ات۔ یوسف اشاناں دان دات ءُ دگہ گران بہائیں چیز ہم داناں ہوار کرتاں۔ پدا آئی وتی کاردار اشانی پشتا روان دات۔ اشانی سرا دزی ءِ بہتام بست و اشانا واتر لوٹائینت۔ درائیں برات یوسف ءِ دیما سر جل و منت و زاریا اتاں۔ ہما پلانی پیما کہ یوسف وابا دیستاں۔ نوں یوسف وتی راز داشت نہ کرت و آئیا بنیامن گلائش کرت و گریت و آوانا گوشت کہ من شمئے برات یوسف آں کہ شما بہا کرتگ ات۔ آئی برات واتر لوگا شتاں، وتی پتا حال دات کہ یوسف انگت زندگ ایں و مصر ءِ مستر و حاکم ایں۔ عکس 12می۔ یعقوب و یوسف ماں مصرا۔ نوں یعقوب پیر بوتگ ات۔ آئی گوں یوسفا ہوار مصرا نندگ ءِ فیصلہ کت۔ آئی وتی درائیں کہول، وتی درائیں مال و مڈی یکجا کرتاں و مصرا رہادگ بوت۔ آ یوسف ءِ زندگ بوگا سک گل ات۔ آئی یوسف ءِ زہگانی واستا نیک دعا کرت کہ آئی زہگ اسرائیل ءِ کٹمانی سردار بباں۔ یعقوب ہمودا مصرا بیران بوتگا۔ یوسف ءِ براتانی دلا ترس ات کہ آہاں ہرچ زوراکی یے گوں یوسف کرتگ ات، آ گوں اشاں مکاں۔ بلے یوسف گوشت کہ مترست، شما گوں من بدی کرتگ، بلے ہاوندا ہمیشی ءِ تہا شری کرتگ ات۔ چریشی دگہ بازی ءِ زند رکینگ بوتگ ات۔ برات و گہاراں، آزمانا دگہ مزنیں گشادکارے ہست کہ چہ یوسف زوراک تریں۔ آئی ءِ نام ہاوندیں عیسی مسیح ایں۔ ظالماں آئی ءَ را کشت، بلے ہاوندا اے بدی ءَ را نیکی ءَ بدل کرت و عیسی مسیح ءَ را مردگ ءَ چہ زندگ کرت۔ اچ آئی ءِ پلہ مرزی ءَ ہر کسی گناہ پہل بوتاں۔ چہ ہما ردیاں کہ ما دگراں گوں کنانش، آ ہوں پہل بنت۔ عیسی مسیح ءَ دائمی مرگ ءِ سزا ءَ چہ مارا رکینتگ۔ پجار۔ موسی نامیں یک زوراکیں مردمے ہست ات۔ آئی وتی مردم چہ گلامی ءَ آجو کرتاں۔ موسی ءِ زند چو ہما گشادکار ءِ وڑا ات کہ مئے رہشونی ءَ کنت و درائیں مردماں چہ شیطان ءِ گلامی ءَ رکینیت۔ عکس 13می۔ تپلیں موسی۔ موسی یک اسرائیلی ات۔ موسی چہ یوسف ءَ 300 سال رند مصر ءَ ودی بیت۔ مصر ءِ حاکم ءَ گوں اسرائیلیاں بدکردی کنگ ءَ انکار کرت۔ آئی چو گلاماں اشانا کار بست۔ آئی درستیں بلک حکم داتاں کہ اسرائیل ءِ بچکانی پیداکی ءَ بکشت۔ وہدے موسی کہ ودی بو، آئی مات ءَ آئی ءَ را چیر دات۔ آئی ءَ را دریائے لمب ءَ سپتی ءِ تہا چیر دات۔ آئی گہار مریم آئی نزیک ءَ اوشتاتگ و آئی ءَ چارگا انت۔ وہدے بادشاہ ءِ جنک دریا ءَ جان شودگ ءَ کئیت، گڑا ہما سپت ءِ تہا ہما تپلیں موسی ءَ گندیت۔ بادشاہ ءِ جنک ایشی ءَ گوں وت بارت و موسی بادشاہ ءِ ماڑی ءَ ردیت و ورنا بیت۔ آئی ءَ مصریانی درائیں دود و ربیدگ ہمودا در برتنت۔ عکس 14می۔ روکیں شنز و موسی۔ یک روچے موسی ءَ دیست کہ یک مصری یے یک اسرائیلی گلامے ءَ جنگ ءَ انت۔ موسی وتی مردماں کمک کنگ لوٹگ ءَ ات۔ آئی ہما مصری ءَ را گوشت، پدا موسی تتک ءُ شت۔ بادشاہ ءِ گورا موسی داں 40 سال ءَ سینائے ریکزار ءَ ات۔ یک روچے موسی ءَ دگہ عجبیں چیزے دیست۔ آئی ءَ دیست کہ یک شنزے ءَ آس پر انت، بلے آ شنز بن گرگ ءَ نہ انت۔ ہمے آس ءِ میان ءَ ہاوند ءِ توار اتک کہ موسی، من وتی مردمانی جنجال دیستگاں، نوں من ترا مصر ءَ دیم داتگ۔ تو مصر ءِ بادشاہ ءِ گورا برو ءُ منی قوم اسرائیل ءَ چہ مصر ءَ جتا بکن۔ عکس 15می۔ موسی ءِ بادشاہ ءِ گورا واتری۔ موسی ءِ دل ءَ ترس ات، بلے آئی ءَ را ہاوند ءِ باوری ہوں است ات۔ آ واتر مصر ءَ شت۔ آئی برات ہارون گوں ہمائی ءَ ات۔ آئی بادشاہ ءَ را گوشت کہ منی ہاوند گوشی کہ منی مردماں یلہ دے۔ بلے بادشاہ ءَ گوشت کہ من تئی ہاوند ءَ نزاناں، من اشاں یلہ نہ کناں۔ گڑا ہاوند ءَ موسی ءَ گوشت کہ ہارون ءَ بگوش کہ تئی لٹ ءَ ترا دنت۔ آ بادشاہ ءِ دیم ءَ مارے جوڑ بی۔ ہارون ءَ ہما وڑ کرت۔ بادشاہ ءَ ہاوند ءِ زور دیست، بلے آئی مردمان ءَ یلہ نہ دات۔ پمشکاں ہاوند ءَ مصریانی سرا بلاہیں آپت نازل کرت۔ ہاوند ءَ سرجمیں آپ ماں ہون ءِ تہا بدل کرت ءُ مردمان ءَ پہ ورگ آپ نہ بو۔ آئی ءَ پگل، مگسک، مدگ ءُ ترونگلی ہورانی آپت نازل کرتاں۔ مصریانی درائیں مال ءُ دلوت مرتاں ءُ مصری نادراہ بوتاں۔ بلے بادشاہ ءَ انگت اسرائیلی یلہ نہ داتاں۔ عکس 16۔ کشتگیں میش۔ ہاوند ءَ گوں موسی ءَ پدا ہال کرت ءُ گوشت کہ بنی اسرائیل ءِ مردماں بگوش کہ ہمک کہول یک میشے بکشی ءُ آئی کمو ہون دروازگ ءَ پر بکن۔ من مصر ءِ درائیں لوگاں تباہ کناں، بلے آ لوگاں کہ ہون پر بی، تاوانش نہ دیاں۔ ہرچی کہ ہاوند ءَ گوشت، ہما وڑ بوت۔ مصریانی درائیں نوک زہگ مرتاں ءُ اسرائیلیاناں ہچی نہ بو۔ پدا بادشاہ ءَ موسی ءَ گوانک جت کہ تو وتی مردماں چہ منی قوم ءَ برت کن ئے۔ درا چہ منی ملک ءَ ءُ وتی ہاوند ءِ عبادت ءَ بکن۔ عکس ہبدمی۔ زر ءِ راہ۔ موسی اسرائیل ءَ چہ مصر ءَ در کن۔ ہاوند جمبر ءُ آس ءِ چیدگی دروشم ءَ گوں موسی ءَ گون ات۔ مصری چہ زہر ءَ پر اتاں کہ آوانی گلام شتاں۔ بادشاہ ءِ لشکر ایشانی دمبا شتاں کہ ایشاں واتر بیاراں۔ بنی اسرائیل نوں یک بلاہیں زرے ءِ لمبا اتکاں کہ ایشی ءَ را آ دستی کرت نہ کو۔ مصری لشکر ءِ ہیال ات کہ نوں اے گٹ باں۔ موسی ءَ مردم گوشتاں کہ مہ ترس ات، بس بچار ات کہ ہاوند شمئے کمک ءَ چون کنت۔ ہاوند ءَ زر ءِ میان ءَ یک راہے پچ کرت ءُ اسرائیلی ہمے نیام ءِ ہشکیں راہ ءَ در شتاں۔ مصریاں اشانی راہ گپت، بلے زر پدا جپت بوت و درائیں مصری لشکر بڈتاں۔ عکس 18می۔ گیابان ءَ آپ و ورگ۔ موسی ءَ اسرائیلی گوں وتا یک گیابے ءَ سر کتاں۔ آئی گورا ورگی سامان کم اتاں، پمشکا ہاوند ءَ اشان ءَ ورگ دات۔ اسپیتیں پاپڑی ءِ پیمیں کسان کسانیں گردیں چیز چہ زمین ءَ در اتکاں۔ اسرائیلی ایشی ءَ من گوشت، ہمک بیگاہ ءَ ہاوند ءَ پریشانی ورگ ءَ میشانی رمگے زمین ءَ دیم دات۔ وہدے اشانی گورا آپ ءِ تنگی بو، گڑا ہاوند ءَ موسی ءَ را گوشت کہ وتی لٹ ءَ کوہ ءَ جک دے، آپ وت در کئے۔ اے رنگ ءَ داں 40 سال ءَ ہاوند ءَ ہمے گیابان ءَ موسی و اسرائیلی رکینتاں۔ عکس 19می۔ موسی ہاوند ءِ کوہ سراں۔ نوں اسرائیلی سینا ءِ کوہ ءَ سر بوتاں۔ ہاوند گوں گرند و گروکاں ہمے کوہ سرا اتک و گوں موسی ءَ ہمتران بوت۔ من ہاوند، تئی ہدا، منی دیما دگہ ہدائے عبادت ءَ مکنے۔ دگہ تراشتگ و وت شر کرتگیں بتاں سجدہ مکنیت۔ تو بے سریں کاراں وتی ہاوند ءِ نام ءَ مگریت۔ ہفتمی روچ ءَ یات بکنے کہ آ نیکیں روچے۔ وتی مات و پت ءِ شرپ ءَ بکنے۔ کس ءَ مکشیت، بدکاری مکنے، دزی مکنیت۔ کسی ہلاپ ءَ دروگیں شاہد مبئے، دگرے مال ءَ مورێت۔ ہمے حکم ہاوند ءَ سنگانی سرا نبشتہ کرتاں و موسی ءَ چہ ہما کوہ ءَ اے سنگی نبشتگیں شک گوں وت آورت و وتی قوم ءَ را پیش داشتاں۔ عکس 20می۔ بلی و مار۔ اسرائیلیاں ہاوند ءِ ورگانی سرا ناز کرت، پمشکا ہاوند ءَ پہ سزا اشانی سرا زہرداریں مار دیم دات۔ بازیں مردمے چہ مار ءِ ڈنگ ءَ مرتاں۔ مردم موسی ءِ گورا پہ کمک شتاں۔ موسی ءَ پریشاں دعا کرت۔ ہاوند ءَ موسی ءَ گوشت کہ یک مارے شر کن و بلی ءَ ٹنگ، ہر مار وارتگیں کہ ایشی ءَ گندی آ نہ مری۔ موسی ءَ پوپل ءَ چہ یک مارے شر کرت، ہر کسی چم کہ ایشی ءَ کپتاں، آ شر بوت۔ اسرائیل ءَ موسی ءِ وڑیں پیغمبر نیست ات۔ آ داں 40 سال ءَ اسرائیل ءِ رہشون ات۔ موسی ءِ مرگ ءَ ساری ہاوند ءَ آئی ءَ را گوشتگ ات کہ من اسرائیل ءَ تئی وڑیں دگہ پیغمبرے دیم دیاں و آ منی اے دگہ حکماں مردماں سرپد کنت۔ آ عیسی مسیح انت۔ عکس 21می۔ عیسی مسیح مردماں ورگ دنت۔ سال گوستاں، اسرائیل ءِ مردم موسی ءِ ڈولیں پیغمبرے ءِ ودار ءَ اتاں۔ پدا عیسی مسیح اسرائیل ءَ ودی بو۔ عیسی مسیح ءَ چو موسی ءِ پیما مردماناں ہاوند ءِ بابت ءَ سرپدی دات۔ یا روچے مردم ہما گیاب ءَ عیسی مسیح ءِ گپانی گوش دارگ ءَ شتاں، بلے پریشاں ورگ ءَ ہچی نیست ات۔ یک بچکے ءِ گورا پنچ نان و دو ماہی اتاں۔ عیسی مسیح ءَ نان و ماہی زرتاں، ہاوند ءِ شگر گپت و کمو کمو درستینانی سرا بہر کرتاں۔ درائیں مردمانی لاپ سیر بو۔ آ گمان 5000 مردم اتاں۔ مردماں گوشت کہ ہما پیغمبر کہ آیگی ءَ، آ ہمیشی۔ عیسی مسیح ءَ اشان ءَ گوشت کہ زندمان ءِ وراک من آں۔ ہر کس کہ منی گورا کئیت، آ ہچبر گژنگ نہ بی و ہر کس کہ منی سرا ایمان بیاری، آ ہچبر تنگ نہ بی۔ عکس 22می۔ عیسی مسیح و موسی ءِ تران۔ موسی و ایلیا ہر دو ہداوند ءِ پیغمبر اتاں۔ آ عیسی مسیح ءِ پیداکی ءَ سک باز ساری بیران بوتگ اتاں۔ یک روچے آ کوہ ءِ ٹل ءَ گوں عیسی مسیح ءَ دچار بوتاں۔ آ رد نہ اتاں۔ عیسی مسیح ءَ وتی بیرانی ءِ زانت است ءَ۔ عیسی مسیح ءَ وتی بیرانی ءِ حال موسی ءَ داتگ ات۔ عیسی مسیح ءِ سے ہمراہ اشانی ہبر اشکرتاں۔ یک جمبرے اشانی سرا ساہیل بوت۔ ہاوند ءِ توار ہمے جمبر ءَ اشکنگ بوت کہ اے منی دوستیگیں چک ایں، اشی گپاں گوش دار ایت۔ ہمے توار ءِ اشکنگ ءَ عیسی مسیح ءِ ہمراہاں دیست کہ عیسی تہنا ایں۔ عکس 23می۔ عیسی مسیح ءَ مئے واستا وتی زند بکشات۔ بنی اسرائیل ءَ عیسی مسیح نہ منت و آئی ءَ را کشت۔ سپاہیاں آئی ءَ را دار ءِ تہت ءَ گوں میخاں ٹنگت۔ آئی ءِ گوما دگہ دو مردم ہوں ٹنگت۔ آ دز و کشندہ اتاں، بلے عیسی مسیح ءَ ہچبر ہاوند ءِ حکمانی ہلاپ نہ کرتگ ات۔ ما درس ہاوند ءِ حکماں پروشاں، پمشکاں ہاوند ءَ مارا دائمی مرگ ءِ سزا داتہ۔ بلے ہاوند ءَ گوں درائیں مردماں مہر ایں۔ آ نہ لوٹی کہ ما دائمی بمراں، پمشکاں آئی ءَ عیسی مسیح دیم دات کہ آ مئے گناہانی سزاہاں وتی کوپگاں بکاں۔ موسی ءِ دور ءِ میش و پسانی ہوناں چہ اسرائیلی کہول رکتاں، بلے عیسی مسیح وت چو ہما میش ءَ مئے واستا قربان بوت۔ آئی ہون مئے گناہانی مز اتاں۔ ہر کس کہ عیسی مسیح ءَ چاری، آ زندہ مانی۔ انچو کہ موسی ءَ پوپلی مارے شر کرت و ٹنگت، پمشکا الم ایں کہ عیسی مسیح ہوں برزا ٹنگگ ببی کہ ہر کس آئی ءِ سرا ایمان بکاں، آ دائمی زندہ مان بی۔ عکس 24می۔ عیسی مسیح ماں آزمانا۔ عیسی مسیح ءِ جون یک گاریا کنگ بو و سیمی روچا عیسی مسیح دوبر زندگ بو۔ بازا گوں اشی گپ ہوں کرتگ ات۔ 40 روچا پد بازا آئی ءَ دیم پہ آزمان ءِ روگا دیست۔ عیسی مسیح داں مرچیا زندگ ایں۔ موسی یک مزنیں رہشون و ہاوند ءِ پیگمبرے ات، بلے عیسی مسیح ہاوند ءِ زہگ ات۔ پمشکاں آ چہ موسی ءَ مستریں۔ موسی ءَ ماں زرئے نیاما راہ کرتگ ات و اسرائیلیاناں رکینت، بلے عیسی مسیح درائیں مردمانی رکینگا اتکگ ات کہ گوں آئیا ہوار بوتاں۔ یک روچے آ دوبر زمینئے سرا کئیت، انچو کہ آ آزمانا شتگ ات، وتی ہمراہا درستاں آزمانا بارت کہ آ عیسی مسیحئے ایمانا کاراں۔ برات و گہاراں، شما عیسی مسیح ءِ گوما آزمان ءَ روگ ءَ ساڑی ات؟ بوت کن آ مرچی بئیت ایں۔ خداوند ءِ عیسی مسیح ءِ سرا ایمان بیاریت، شما درست سوبمند بئے۔ آمین۔ بیائے چکاسا گریں۔ دومی کتاب، ہاوند ءِ شہزوریں بامرد۔ اولی جست، ایسو ءَ وتی حق چون ببا دات؟ دومی جست، یعقوب ءِ گوں ہاوند ءَ گدار چون بوت؟ سیمی جست، یوسف ءَ کجام واب دیست و آئی بشارت چی ات؟ چارمی جست، مصریانی تباہی ءِ پژدر چی ات؟ پنچمی جست، ہاوند ءَ موسی ءَ را کجام 10 حکم داتاں؟ ششمی جست، عیسی مسیح ءَ 5000 مردماناں ورگ دات، چریشی ءَ ما چی در برت کناں؟ آمین۔